أرسط زينة حدشت تشوم أمباسادرات إثيوبيا أب مدرك عالم زقباء خبر نختركب كسرحو كم زقباءهم بريزدانت هالورق زودي تزاربان تم بريزدانت نزبلات هم أمباسادرات قال محلا أب زفت زمل وانيو إثيوبيا أنا بسمع لأم تكبر بوليسي متأن هفت مئتان نوي حوانا بتأجم نتأن حامتأن هفت زهجر قابزة توافقنا نموت أسوسرت أنكر مفتوحة حساب مخانو قدم هاي منيستر دكتور أبي أحمد قليطان كابوتاي قدم سلسة معلتات بهند بزقات أما حدا قام هما مريت أبزلو فرسراس 4 سبات بهيوت مركبون تقليتهم سلامت عنها باللي إذا خبركم تملكتنا كاب إي تي بي مدب أنقوات قرنيا على توم أرزينا 5 ساعات جميرونا باهم كبليو مارزينا أنا مرحبونا زريت بري حبيركم كتأنيحي فلما هاد صارت زيناتات ممحيشي ماكرو قطبة لونا بانكتات إثيوبيا كقصل زجبر 5 خونه قدماي منيستر دكتور أبي أحمد قليطوم توم قدماي منيستر ممحيش ماكرو قطبة ملكيتوم تمال بذهبوا مبرهي إثيوبيا قطبات حيتام تنحان زبناتها بفتنا نخطو 5 جبرات زاريبهم نابنت ما وزع نقدي خلت تزدل لزاكل شرف وزع ممت أبيو 5 أنا حب محبر فرياتات إثيوبيا بكونتروباند خوتو كم زجبر العلم إثيوبيا بمتأنزل لو عاقمي كبقت إنفستمنت وزعي تتقاميت كتكون كم زي كالت وانتزاريبهم بخال مداي سرعة اللي معداقان خصفحفح بمقبار نهر واقا بالعل زي قاتات عنتون خفتر مقبارو وتم قدماي منيستر العلم بمنترزيت ممحيشي أبا قط أبا تتعنو سبراتات بملعال زحشة من نقاح 5 فتر حبيرام بفلاح اللو نعود فاينانس قط سلام مقبار زلو وقدا عزوز كم زخونا بريهم نابنت لما بانك نقدي إثيوبيا بعدقيت بون زتاها خو غنزب لقاح كملس كم زي كالم سلازي كالب زحت بروجكتات لمعات تبصحنا قبر مصنحو العلم زيد ما اتي بانكي بعل عدا 5 قبرن عدو خملس انت زي كيلو ما مفراسو زي ترف كم زنبرن حبيرام مفراس بانك نقدي إثيوبيا دما إثيوبيان اب بانك تاتلوم امنت كم زسعب مقلاصهم تحبيرام كل أمحرة كابز نبرو كونتات زي الساقرن هزبي تربح زقبرن سراح نمتقبار تلمي بحلافنات مفتسام كم زقبا مكتل قدماي منيستر تمسكن درونها جنزيبام لعلوتن ما خلوتن مرار حاكل أمحرة بسترخبرو مدرح قام أفتات ما تلمي كلتشحن 10 شدوشتن بجت عامتن تلمي كلتشحن 10 شعاتن بجت عامتن تخيرم أبت مدرخ تخلل بستفلالي عودين معباين كاب كلتشحن 10 شمونتن كساب إسرائيل كلتن عم تمرت تكبر في نتكارتات سناديو باب بركون زلو مرارحا 5 قرابة تقليتهم ما بقاس بمفلات ما بصحيحا بمرداء نمسراح تلمي مسرتاوي كم زخونه زقالتو وابت مدرخ ترخبو ويتتمسكن درونه نتفتصامنتو دما ناي كله تخرتن مفتصامن وسان 5 خونه هبريهم اتي تلمي ناي تخلل طرح زيكونس كم هاجر زلو نبراو نتات بمجنزاب عزوز وصيت ممتاز حاسيبو 5 سنة بمحبار نتاقواراونتو هافت تخلل بتخكل ساقنزابا بفلت استحقز اسرح كاب مرارحات سبيت يقبر لهم حدشتي نستشمو أمباسادر استوهابهم حلافنات بتجهات كواتو تثبيت كم زقبر لهم منيستر قدات وصعي أتحساسيبهم بالغ المنيستر قدات وص أمباسادر نبيو تدلا أبزهابو مجلسي هاجر موكال عبي خبر 5 خونه بمجلس حدشتي تشوم أمباسادر استوهابهم حلافنات بتجهات كفتسمو 5 قبوهم قليتهم زلهم لمدي بمتقام تلوات زخونه خونتات عالم ترديهم أبا عود دبلوماسي نربح هجرهم بتجهات نخسرحو منيستر قدات وزعي أتحساسي بلهم بخلق مداي إثيوبيا سمم معنات مو فارسرا حبزي فتسمت لن حد هجرات إسيام بزي حقاو الزواور تبيلو سبات تبيلو ناتقبر زركب من قصاص كم زلو بمحبار حبر السبت نقاق نخقبرون ميعيدهم يوم اتو قداي مزملكتهم هجرات بمتحبار أبتقام زركب زيقاتات مملاسن إذا زي حقاو تقبار تطعون مبالن منقسنا سرحة 5 خونه دما أفليتهم لمعات كوريدر متحبار نبرتن موداد أبيات عيون سرقاقت اللي يخبلا كنتيبا محدار كتما أديس أبا أدانش أبي قليتان تن كنتيبا محبرا ميديا نبزا محلالهم الأختي لو تأديس أبا هفتب موطاب
نجبو حبراو لمعات راح بموعلن زيجاتات أمتب مهابن استكبر زلو سلطن مهزوز تملؤني لن اتسرح دماغ تسألنت كم زلو تزاريبا متكبار سممعنات معقف متحبار تفاسس نايل هزبتات تفاسس عبي تسفاز قبر ليوتوب هيلوم مبل سالسان كلتن قبائي بيت مخرم منيسترات هقرات تفاسس عبر اسخة ما يوغاندا كامبالا يتخايدوم عبتين مدرخ استرخبو منيستر ماين ينرجن دكتور انجنر هابتامو يتفا متكبار سممعنات معقف متحبار تفاسس نايل سعيبوز متياش كومشن نايل بيزن هزبتات تفاسس عبي تسفاز قبرلو كم زخونة تزاريبام أبز حلف حد عامات هب سممعنات معرف متحبار تفاسس نايل استرأي أوان تاوزلا كابمان أوان العلي كومشن نايل بيزن نمتياش أبو وسان معراف كم زبط حاجة اللي توم اتبيت مخرين كوميتي تكنيك نايلن إنيشيتيف نايل بيزن تكالاوي تلمتكبرا نمسندا أنفت نكأمت حاتي توم قلنا قوني مبل سالسان كلتن قبائي منيسترات هاقرات تفاسس مبل إسران شوعتن قبائي كونسل آليات إكواترالون تخايديوم ناقص اللي يحزر ما بزرزر نابز حرنا يوم قدرات كنحلف إثيوبيا نابز سمال امتكبار بوليسي متان هفت مئتوان نويح وانا بتأقم نتسان حمتان هفت زهاجر كابزة توافتنا نموت توسدت انكور مفتح حساب مخانو قدماي منيستر دكتور أبي أحمد قليتهم ات بوليسي عوت نكخون منقسي أبسلمان من رقائن ناسرح مخان دو محبيرهم نتأبساب تسفايج عني دهاب ياسين ኢትዮጵያ ናብ ዝተማልአ ፖሊሲ መማሓየሽ ቁጠባ ምእታዋ ስዒቡ መብርህ ኣብ ዘድልዩ ዓበይቲ ጉዳያት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ መብርህ ሂቦም እዮም ትግበራ ማክሮ ኢኮኖሚ ኣብ ሓንቲ መዓልቲ ዝተወሰነ ዘይኮነስ ካብ ጽባሕ ለውጢ ጀሚሩ ብኸይዲ ዝመጽእ ሓሳብ ምዃኑ ገሊጾም ብፍላይ ድሕሪ ለውጢ ዝነበረ ምጣን ሃብቲ ዝሃገር ካብ ዝኣተወ ፈተና ንምውፃእ ዝተወሰደ ጥንኩር መፍትሒ ምዃኑ እውን ሓቢሮም ይህን ውሳኔ መወሰን የምትችለው ትውልድን ካሰብክ ብቻ ነው نزي وسانة كتوسن تخيل نولدو تحاسب كان عبيت هاجر تمنيت تخوين كان بر أب قدميخا نقفيتها زمچو مدرخ أبزلو زوسنا يكونن سقم سلازلو زوسانة كم فوسي عرايو عرا بتعاميو زمرر چكانات قنا تسأمي مومي حاويو نحنا نوسدو سقمتي ريفورم مريريو نتي مرير وحيتنا حمامنا تزي تفوشنا أبقص علي نزح السبع بيت كنرقاقص عين خيلن ኣብ ኣፍሪካ ዝሓሸ ምጣን ሃፍቲ ዘንቀሳቀሱ ዘለዉ ሃገራት ተመሳሳሊ ፖሊሲ ዝትግበሩ ምዃኖምን ስጉምቲ ኢትዮጵያ እውን ሓድሽ ነገር ከም ዘይኮነ እቶም ቀዳማይ ሚኒስተር ገሊጾም ሁሉም ሀገር በማርኬት ይዳኛል كل هاجر بعداقا يوزدانا نحنا قنا بعلنا أسيرنا أبعداقا كنتقم ندلي زي حبيرو أي خيدن ناب عالمنا تسأمبيرنا بركاب عالم أي تنسألنا حمشت شدشتا كاب زخونو زي تعزو هاجرات وزينا اندا سروحو ناب زمع بلو هاجراتنا تسأمبيرنا بر خالي تأمر أي تفترن متكبار بوليسي من محياش ماكرو إيكونومي وزيتاون خخون ناي بزوحات حلفنت مخانو زغلصوتهم قداماي منستر بفلاي حصرت شرف وصاين مفتحن كونتروباند اب مقصصار كم زسرح ገሊጾም ነቲ ፖሊሲ ስዒቡ ክጉድኡ ዝኽእሉ ክፍልታት ሕብረተሰብ ንምሕጋዙን መንግስቲ ቆራጽ ምዃኑ ገሊጾም እነማን ይጎዳሉ አንደኛ መንግስት ሰራተኛ من يوزقودا بفلما سرحتنيا منغستي 1500 دموز وي مهيا زقبل سرحتنيا له بزي ناي حزي ممحياش مهيا لعلي 9 بليون توسخي حافتي حاتيتو تحتي زلو 1500 زقفلو سرحتنيا 300 عزفي وسخنا زي اب تاريخ اثيوبيا ترايو يفلطن لعلي 25 شح زلو دما نغزيو تعغسنا إلنا يالنا اب تحتي زلو بطعم وسخنا نخالوت أصنحنا جن ولا نساتهم يأخلوميو مالت هيكونن متجبار بوليسي من محياش ماكرو إيكونومي كم تتسبيت سجبر لون خعوت سلام أدلاي مخانون منكسي مس عطوقات حيلتات زتنا جبر مخانو توم قدامي منستر بريهم بيننا تجري كلو حيلوش كار 2 3 4 5 إنسيدنتوش نبرو أمونغونان أب تجري مس زلو حيلتات كلتا سلست قدات نيرمم أب زيد اللي قداي زوستو نجارات نيرم أيدلني لنا بتدقاقامي زتنا تي قداي مسمر كحز غيرناينا أبز حلفو كلتا سلسة أوارح لعلي عصرت جزة تزاتينا اينا نابقونس إن خين أتو كساب حزي قليس أيو زي فلت
ኣብ ክልል ኣምሓራ ዝንቀሳቐሱ ሓይልታት ዘተጀሚርና ኢና እቶም ሓይልታት ሓደ ስለ ዘይኮኑ ግና ኣይምችውን ግና ጀሚርና ኢና ንሰላም ክንብል ምስ ሸኔ እውን ተመሳሳሊ ነዛታ ኣለና ግና ብሓደ ሽም ዝጽውዑ ብዙሓት ሓይልታት ኣለዉ ምእንተ ሰላም ክንብል ምትግባር ፖሊስ መምሕያሽ ማክሮ ኢኮኖሚ ከም ሰናይ ኣጋጣሚ ብምውሳድ ኣብ ዘይሕጋዊ ተግባር ዝዋፈሩ ኣካላት ጥንክር ስጉምቲ ከም ዝወሰዱ እውን ተገሊጾም ተሪበን እተን ፕሬዚዳንት ነዚ ዝበላ እቶም ኣምባሳደራት ቃለ መሓላ ኣብ ዝፈጸሙሉ እዋን እዮም ንጸብጻብ ወንዶሰን ኣፈወርቅ ጌታቸው ኣለሙ ሓደሽቲ ተሸወምቲ ኣምባሳደራት ደብዳቤ ሽመቶም ካብ ፕሬዝደንት ሳህለወርቅ ዘውዴ ተቐቢሎም እቶም ደብዳቤ ሽመቶም ካብ ፕሬዝደንት ሳህለወርቅ ዘውዴ ዝተቐበሉ 24 ኣምባሳደራት እንትኾኑ ንሃገሮም ብተኣማንነት ንምግልጋል እውን ቃለ መሓላ ፈጺሞም ኣብቲ እዋን ፕሬዝደንት ሳህለወርቅ ዘውዴ ከም ዝበሎም ንኢትዮጵያ ኣብ መድረኽ ዓለም ምውካል ማለት ክብሪ እዩ ይህ ቀን በእውነቱ ትልቅ ቀን ነው እዚ ዕለት ናይ ብሓቂ ዓብዪ ዕለት እዩ ኣምባሳደር ምዃን ንሃገርና ኢትዮጵያ ኣብ መድረኽ ዓለም ምውካል ካብ ክብርታት ኩሎም ትዝለዓለ ክብሪ እዩ መሲሉ ዝረአየኒ ነዚ ንዝረኸብኩም ኣምባሳደር ኮንኩም ዝተሸምኩም እንኳ ሓጎሰኩም ንምባል ፈቱ እቶም ኣምባሳደራት ኣብ ቀጻሊ ንዝህልዎም እዋን ስራሕ ምእንቲ ክብሪ ሃገር ክሰርሑ ከም ዝግባእ እውን ፕሬዝደንት ሳህለወርቅ ዘውዴም ኣተሓሳሲበን በርቱ ነው ማለት ምፈልገው በርቱዕ ምባል እዩ ዝፈቱ ሰንደቅ ዕላማ ሃገርና ክበቢልኩም ኣንበልብሉ ኣብ ዝኾነ እዋን ካልኦት ዕውታት ንኽኾኑ ንሕና በዚ ዝሓልፍና ማገርና ኢና ክንህብ ንደሊ ተጓየሉ ተዓወትሉ ክበልሉ ንስኻትኩም ሕጉሳት ኩኑ ነዚ ሃገር እውን ኣብ መድረኽ ዓለም ዝግባእ ክብሪ ንኽትረክብ ስርሑ ካብኣቶም እውን ትምህርቲ ንኽንወስድ ሓግዙና ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣምባሳደር ታዬ አጽቀሥላሴ ብወገኖም መሰረት ስራሕ ዲፕሎማሲ ክብርን ብሔራዊ ረብሓን ኢትዮጵያ ምሕላው ኢሎም የዲፕሎማሲ ስራችን መሰረታዊ መልህቅ ወይም ፋውንዴሽን መሰረታዊ ስራሕቲ ዲፕሎማሲ ክብርን ረብሓን ኢትዮጵያ ምሕላው እዩ ካልእ ክብ ትሕት ዝብል ዕላማ የብሉን ክብሪ ኢትዮጵያ ኣብ ዝኾነ እዋንን ቦታን ምሕላው እዩ ፖለቲካዊ ማሕለኻ ዓለምለኻዊ ባህሪ ዘለዎ ኩሉ ነዚ ጽንዓት ክኸብሶ ኣይግባእን ኢድ ምጥምዛዝ እውን ክብዶ ፍጹም ኣይፍቀደሉን ስለዚ ብሔራዊ ረብሓ እንትንብል ንሃገር ብምጽናዕ ብምቕጻልን ክብርን ምዕባልን ህዝብና ምቅላስን ማለት እዩ ነቲ ደብዳቤ ሽመት ካብ ፕሬዝደንት ሳህለወርቅ ዘውዴ ዝተቐበሉ ኣብ ዝተፈላለያ ሃገራት ዝተመደቡ ኣምባሳደራት ብግድኦም ብሔራዊ ረብሓ እዛ ሃገር ንምሕላውን ምስተን ሃገራት ዘለዋ ክልትያዊ ርክብ ንምጥንኻርን ብዕቱብ ከም ዝሰርሑ ተዛሪቦም አገራችን ቅድሚያ ትኩረት የምትሰጣቸው አሉ በተለይ በኢኮኖሚው ዘርፍ ሃገርና ቀዲማ ትኩረት ተበሎም ነገራት ኣለዋ ብፍላይ ኣብ ቁጠባዊ ዓውዲ ምስ ሞሮኮ ዘለና ርክብ ናብ ዝሓሸ ብርኪ ምጥንኻር ይድሊ ዝተጀመሩ ስራሕቲ ኣለዉ ኣብኣቶም ትኩረት ብምግባር ናይ ምምዕባል ስራሕቲ ክንሰርሕ ኢና ቀዳማይ ኢንቨስትመንት እዩ ዝኸውን ካልእ ኣብ ዓውዲ ቱሪዝም እንተሓባበረሎም እውን ኣለዉ በባይላተራል ግንኙነት ኢትዮጵያና ህንድ ክልቲያዊ ርክብ ኢትዮጵያን ህንድን ኣዝዩ ነዊሕ እዋን ዘቁፀረ እዩ ካብ ንጉስ ሓፀይ ኃይለ ሥላሴን ካብ ጋንድን ጀሚሩ ነዊሕ እዋን ዘቁፀረ ርክብ እዩ ዘለና ልዕሊ ድማ ኣብ ቀረባ እዋን ብብሪክስ ኢትዮጵያን ህንድን ዝገብርኦ ምትሕባር ኣዝዩ ልዕሉ ዝኸውን ቴክኖሎጂ ህንዲ ኢንቨስትመንት ህንዲ ነጋዶ ህንዲ ምትሕባር ትምህርቲ ህንዲ ካብ ጥንቲ ጀሚሩ ዝነበረ እዩ ክብ ንክብል ምስራሕ እዩ ዘድሊ ሕዚ ቃለ መሕላ ካብ መንጎ ዝፈጸሙ 24 ኣምባሳደራት እቶም 10 በዓል ሙሉእ ስልጣን ኣምባሳደራት እዮም ኩሎም ሓደሽቲ ኣምባሳደራት ድማ ካብ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዝተረኸቡ እዮም ኢትዮጵያ ኣብ መድረኽ ዓለም ዘለዋ መትከል ተሳትፎ በዓል ብዙሕ ወገን ዲፕሎማሲ ኣጠናኺራ ቀፂላ ኣላ ኣብ ጎረባብቲ ሃገራት ሰላም ንኽዓስል ማሕበራውን ቁጠባውን ዕቤታ ንምቕጻልን ዝተፈላለዩ ስራሕቲ እናወገነት ምዃና እውን ይግለጽ አብርሃም ፍሳብ ጉዳይ ዝርዝር ሒዝሎም ኢትዮጵያ ኣብ ዓለም ለኸ መድረኽ ኣብ በዓል ብዙሕ ወገን ዲፕሎማሲ ዘለዋ ጠንካራ ተሳትፎ ኣጠናኺራ ቀፂላ ኣላ ኣብ ዝሓለፈ እዋን ዝተሸሙ ሓደሽቲ ኣምባሳደራት ደብዳቤ ሽመቶም ካብ ኢድ ፕሬዚዳንት ፌደርኢ ሳህለወርቅ ዘውዴ ተረኪቦም ኣለዎም እቶም ደብዳቤ ሽመቶም ዝተቐበሉ ኣምባሳደራት ሃገሮም ብተኣማንነት ንምግልጋል እውን ቃል መሓላ ፈጺሞም እዮም ንሽመት እቶም ኣምባሳደራት ኣድሂቦም ኣቐባሊ ቃል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣምባሳደር ነብዩ ተድላም ኣብ ዝሃብዎ መግለጺ ሃገር ምውካል ዓብዪ ክብሪ ከም ዝኾነ ብምግላጽ ሓደሽቲ ተሾምቲ ኣምባሳደራት ዝተውሃቦም ሓላፍነት ብትግሃት ክፍጽሙ ከም ዝግባኦም ገሊጾም ዘለዎም ልምዲ ብምጥቃም ተለዋዋጢ ዝኾነ ኩነታት ዓለም ተረዲኦም ኣብ ዓውዲ ዲፕሎማሲ ንረብሓ ሃገሮም ብትግሃት ንክሰርሑ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣተሓሳሲብሎ እውን ኢሎም
بخال مداي إثيوبيا سممعنت موفار سراح أبزي فتسامتلن حد هاجرات إيشيا بزي حقاوي أتزواورت السبات بيلو ناتا قبر زركب من قصقاس كمزلو بمحبار حبرة السب تنقاغن خقبرون اتوم وهابك عال معيدهم يوم اتقوداي مزملكتهم هاجرات بمتحبار أبزاقم زركب زيقاتات نمملاسن زي حقاوي تقبار تطون مبالن منقستي ناسر حكم زخونون أفليتهم عب ودو حبرات منقستات قوامي ملغتنيا إثيوبيا زخونو أمباسادر تسفايل ما بقدوم ننقلقالو زينا إثيوبيا أبزغنا نديبلوماسيو منقصاص إثيوبيا ديبوم كم سحبروهم إثيوبيا كاب قدمت حيزو أب عالم لخم مدرخ زفر ديبلوماسي زل على استواصو النابركة زمتت حقر مخانا أزخاخيروم إثيوبيا يبالي بزو وغن ديبلوماسي تاريك እንደምታውቁት በጣም ረጅም ነው دبلوماسي إثيوبيا أب تاريخ بعل بزح وغن كم زفلت أزيو نوح وان زوصريو إثيوبيا كاب أفريقيا فلاميت أبال محبر منقستات قصيلو دما كما قصاصرا فرنجي 1945 ودف حورات منقستات انت مسرتي كام منقو زخونا هاجرات حنتيا أبتي وان كاب وحدات هاجرات وصاي دارقا كلن هاجرات أفريقيا أبتحت بعداو مقزاتي زنبرالو كونتاتيو سلزي أفريقيا نسعى نختوصي إثيوبيا دمسي خوينا أم مدرخ ودف حورات منقستات ناتقالست زمتساتيا أب قداي سلام نصطان إثيوبيا أب صلال ودو حبرات منقستاتن حبرات أفريقيان كوينوم أبزمرحو لوختو مخبار سلام أمو فارزلوا بطعمي سفح مقانون اتوم أمباسادر أبريهم نيروم በሰላም ማስከበር ሂደቶች ውስጥ ያልተቋረጠ ተሳትፎ የሩዋንዳው የምታስታውሱት ነው የላይቤሪያ أب كيدي مخبار سلام زي تقارص تساتفو نيروا نابنت أب رواندا لايبيريا بروندي ححاليف دما أب تحت حبرة أفريقيا دبوب سودان دارفور بحفشا أبوش إيش صومالن كالوت قرباب تهاجراتن سلام نمخبار إثيوبيا قداميتي تواسائت كوينا زغصلت اللو كونتاتي زلهم أب سرحتي لمعات أب استفلاليو علم لخا سممعات بفلاي محبراون كتباون قداتون تساتفونا نغص اللي يركب بخال قص إثيوبيا بمبقس هاينت قدامي منستر أبي أحمد التوقنو زلا مرها قبر حملواي أسر بوغن محبر سب عالم أفلوطو ناتوهاو ممتسو أمباسادر تسفاي يلما يقلصوم زندرو زاف وشت اللو بجي-بي-اس بساتيلايت እያንዳንዱ ዛፍ የት ጋር እንዳለ የፈለገ ሰው አጣርቶ ሊቆጥረው ይችላል لوم زبن زتكل فلسي حسوتي بلن بجي-بي-اس ساتلايت حد فلسي أبي كم زلون مفلات زدلي سب أتصاريو قوصرو يخيليو سلازي أبي إثيوبيا استتخلى ببيليون زقصر فلسي بتخكل أبي إثيوبيا متكالون زي صدق مخانون محبر سب عالم يفلتيو بخلت كبابين مكل خال مس حزب عالم تحبابينا مسرح انخطلو مجديو سلازي ببرك عالم حاجز فاينانس كنرخبلهم انخل مجدتات هالو نزي بأقبابو ان الدرادر اللو قدايو سين عداقا أبز حلفو حموش عمتات مسرت بزها إيكونومي نمسفاح بتسالت أسرة حتى زفر توريزم أب عبيت قد أبها قرز لو بتسحيت ناسخة من سوتا قليتهم نعبيت تزفر نبار مباطح توريزم مسمل مع قلنا حدشت مباطح توريزم تهانيت أبز حلفو تشعات أوارح تراح 3.9 بليون دولار أتاو مكاب كم استخالت حبيروم نز أبصاب كاسيت من ريسا ولبرهان قرماي ኢትዮጵያ እናሰለጥቱም ካብ ዝርከቡ ዓበይቲ ስራሕቲ ልምዓት ቱሪዝም ሓደ እዩ ኣብ መዳይ እውን ዘለዎ ሃፍታት ተፈጥሮን ሰብ ሰራሕ ሃፍታት ብምልማዕ እቲ ዘፈር ከም ሃገር ክዓብይ ምግባር ብብርኪ መንግስቲ ዓበይ ጠመተ ተዋሂብዎ እናተሰርሐ ይርከብ ካብ ቢሮ ናብ ሃገር ብዝብል ዝተጀመረ ሃገራዊ ፕሮጀክት እውን አንድነት ፓርክን ልምዓት ሸገርን እንጦጦ ፓርክ ንኽስራሕ ኣኺሉ እዩ እዚ ፕሮጀክት ናብ ማዕድን ሃገር ዓብዩ ጠመተ ሲኢኖም ዘይለምዑ ዓበይቲ ሃፍታት ቱሪዝም ብምልማዕ ኣብ ቁጠብ ሃገር ናይ ባዕሎም ዝኾነ እጃም እናወፉ ይርከቡ ኣብ 2016 ዓመተ ምህረት ኣብ ፈላማይ 9 ተዋርሕ 3.2 ቢልዮን ዶላር ካብዚ ዘፈር እዚ ኣታዊ ምእካብ ተኻይሉ እዩ ኮይሻ ሃላላ ኬላ ሎጅ ጨበራን ጎርጎራን ወንጪ ህንፀቶም ተዛዚሙ ካብ ነበር መባፅሕ ቱሪዝም ብተወሳኺ ሓደሽቲ መስሕብ ቱሪዝም ምዃን ክኢሎም እዮም ዘንድሮ የሀገር ውስጥ ቱሪዝም لم زبن توريزم وجد عدي 37 مليون بزحيو كمزي تريو زلخم نعيني سحابت زخون بوتاتات انا تسرح بزمز اغزري سبات مزنقع لمدنا قبرو مزيام يوم ازي سلامنا بستمال ابركي زترقاقصة وجد عد خونه
ኣብ ወጻኢ ዓብይ ዕዳጋ ዝኸውን ጉዳይ እዩ ሕብረተሰብ ብምስታፍ ለውጥ ምምዝጋብ ከም ዝከኣል ዘርእዩን ኣብ ከባቢ ፕሮጀክት ገበታ ንሃገር ዝነብሩ ዜጋታት እውን እቲ ፕሮጀክት ንምንቅስቃስ ዕዳጋን ዕድል ስራሕ ምፍጣር ዓብይ ዕድል ሒዙ ከም ዝመፀ ገሊጾም እዮም ቱሪስቶች ይመጣሉ ቱሪስቶች ደግሞ ማረፊያ ይፈልጋሉ በጻሕቲ ዓዲ ይመጹ እዮም እቶም በጻሕቲ ዓዲ መዕረፍ ቦታ ይደልዩ እዮም ኢኮ ቱሪዝም ወንጪ ኣብዚ ብምስርሑ ንዕቤት ከተማ ወሊሶ ዓብይ ዕድል ዝፈጠረ እዩ እዚ ፕሮጀክት ዓለም ይሕዙልና መጽዩ ቅድም ክብል ኣብ ግብርና እዩ ዝሰርሕ ሕዚ ግና እዚ ፕሮጀክት ሓድሽ ዕድል ስራሕ እዩ ሒዙልና መጽዩ መንግስቲ ዝሰርሐልና ገዛ ንዑደተኛታት እናካረና ንጥቀም ኢና ቱሪስቶች መጥቶ በጻሕቲ ዓዲ መጽዮም ምሕደር ኣይረኽቡን ነይሮም ኣራዊት ጥራይ ነይሩ ልምዓት ኣይነበረን ሕዚ ድሕሪ እቲ ፕሮጀክት ልምዓት መጽዩ መንገዲ መብራህቲ መጽዩ እዩ ብዙ መሰረተ ልማቶች መጥተዋል መብራት ውሃ መንገድ ብርክስ ዝበሉ መሰረተ ልምዓታት መጽዮም እዮም መንገዲ መብራህቲ ተሰሪሑ እዩ ግልጋሎት ቴሌኮም እውን ተዘርጊሑ እዩ ኣብ ዘፈር ቱሪዝም ዓብይ ጠመተ ተዋሂቦም እናተሰርሑ ካብ ዘለው ስራሕቲ ካብ ማዕድን ሸገርን ማዕድን ሃገር ብተወሳኺ ልምዓት ኮሪደር ከተማ አዲስ አበባ እውን ተጸርሑ እዩ አዲስ አበባ ንነበርታ ምቹትን መባጽሕ ቱሪዝም ንምግባር ትልም ተተሒዙ እናተሰርሐ ይርከብ ምንም የሚወዳደር ነገር የለውም አዲስ ስራ እድገት ይሄ የፖለቲካ ጉዳይ አይደለም ዝወዳደር አይኮነን ሓድሽ ስራሕ እዩ ዕቤት እውን እዩ ጉዳይ ፖለቲካ አይኮነን ጉዳይ ልምዓትን ዕቤትን እዩ ብእግሪ ንምንቅስቃስ ኣኽኢሉን እዩ ቅድም ክብል እዚ መንገዲ ከይተሰርሐን ከሎ ይደኽመን ነይሩ ሕዚ ግና ካብ ዝኸዶ ቦታ ሓሊፈ ዋላ እንተኸይደ ኣይደኽመንን ሓቅን ምዝራብ ስራሕቲ ፕሮጀክትን ምምሕዳር ፕሮጀክት ማዕድን ሃገርን ማዕድን ሸገር ኣብነት ቅልጡፍ ኣፈጻጽማ ተገይሮም ይውሰዱ እዮም እዚ እውን ቅድሚ 5 ዓመት ትልምን ዝተተሓዘሉ ሃገር በቀል መማሓየሽ ቁጠባ ከም ሓደ ኣብነት ዝጸርሕ እንትኾን ኣብ ግብርናን ኣብ ኢንዱስትሪ ተወስኑ ዝነበረ ፍልፍል ኣታዊት ሃገር ንኽሰፍሕ ኣኽኢሉ እዩ ዜና ወጻኢ ቅድሚ 3 መዓልታት ኣብ ህንድ ብዘጋጠመ ሓደጋ ምህማም መሬት ኣብ ዘሎ ፍርስራስ 4 ሰባት ብህይወት ምርካቦም ተሓቢሮም ብሰንኪ ሓደጋ 195 ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑን ካልኦት 200 ሰባት ድማ ኣበይ ከም ዘለዎ ከም ዘይተፈለጠን ተገሊጹ ሰራሕተኛታት ምድሓን ህይወት ተሃገር ብመሰረት ዝገብርዎ ርብርብ ን3 መዓልታት ኣብቲ ፍርስራስ ዝነበሩ 4 ሰባት ብህይወት ከም ዝተረኸቡ ማላይ ሜል ጸብጺቦም ካብ መንጎቶም ብህይወት ዝተረኸቡ እቲ ሓደ ጉድኣት ተጋጥሞ እቶም 3 ግና ዝኾነ ዓይነት ጉድኣት ከም ዘይጋጠሞም ተገሊጹ ማዕድ ዜና ቅድመ ምዝዛሙ ቀንድ ነጥብታት ዜና ሓደስቲ ዝተሾሙ ኣምባሳደራት ኢትዮጵያ በመድረኽ ዓለም ዝግባእ ክብሪ ንኽትረክብ ክሰርሑ ከም ዝግባኦም ፕሬዝዳንት ሳህለወርቅ ዘውዴ ተዛሪበን እተን ፕሬዝዳንት ነዚ ዝበላቶም ኣምባሳደራት ቃለ ማሕላ ኣብ ዝፈጸሙሉ እዋን እዩ ኢትዮጵያ ናብ ዝተማልአ ምትግባር ፖሊሲ ምጣን ሃፍቲ ምእታዋ ንነዊሕ እዋን ኣብ ጸገም ንጸንሐ ምጣን ሃፍቲ ዝሃገር ካብ ዘተዋ ፈተና ንምውጻእ ዝተወሰደ ጥንኩር መፍትሒ ሓሳብ ምዃኑ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ገሊጾም ካብ ወጻኢ ቅድሚ 3 መዓልታት ኣብ ህንድ ብዘጋጠመ ሓደጋ ምህማም መሬት ኣብ ዘሎ ፍርስራስ 4 ሰባት ብህይወት ምርካቦም ተሓቢሮም ለታው ማዕድ ዜና ዝተከታተልኩም ነይሩ ንስለም ክታልኩም የመስግን ማዕድ ዜና ነመራሕቡ ናዝሬት በሪሁ ሓቢረኩም ጸኒሐ ቀጺሎም ጸብጻባ ስፖርት ክቐርቡ እዮም ክትከታተሉ ዲማ ሰናይ ግዜ